آڙاهه، جي ها هي ڪو باهه جو آڙاهه ناهي، هي محبت جو آڙاهه آهي، هي بدلي جو آڙاهه آهي. آڙاهه فلم جو نالو آهي. جي ها هڪڙي فلم تيار ٿئي پئي آڙاهه جي نانء سان جيڪا توهان جي نظرن جي آڏو گذرندي، توهان ڏسندؤ ته توهان کي وڻندي. ڇاڪاڻ ته هن جي ڪهاڻي ڏاڍي دلچسپ آهي، ڪهاڻي مختلف آهي ۽ هن فلم ۾ مون سان گڏ سنڌ جا نالي وارا اداڪار ڪم پيا ٿا ڪن. هن فلم جو ڊائريڪٽر آهي اسان جو انتهائي محنتي محترم غلام رضا زرداري صاحب ۽ هن فلم جو ڪو ڊائريڪٽر آهي محترم قربان جان سهري. جي ها هي فلم عنقريب توهان جي نظرن جي آڏو گذرندي. آڙاهه فلم کي ڏسڻ نه وساريندا ڇاڪاڻ ته هي توهان جي دلچسپي جو سامان ٿي رکي. هي ڏاڍي بهترين قسم جي لوڪيشن تي رڪارڊ ٿيل آهي ۽ اسين اڄ هتي جنهن بنگلي تي بيٺا آهيون اهو ڏاڍو فرسٽ ڪلاس قسم جو آهي بهترين قسم جو آهي. ۽ اهڙيون قسم جون لوڪيشنون نه رڳو انڊور پر آئوٽ ڊور به آئوٽ ڊور ۾ توهان جي لوڪيشن فلم ۾ ڏسندو توهان کي وڻندي ڇاڪاڻ ته ساوڪ ئي ساوڪ هريالي هريالي آهي پر هن فلم ۾ جيڪي اداڪار ڪم ٿا ڪن پيا اهي جوش ۽ جذبي سان ڪم ڪن ٿا ۽ ڏاڍي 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 شوق سان ڪم ڪن ٿا هن جو شوق رکجو فلم ضرور ڏسجو آڙا.